السلام علیکم دوستو، میرا ناں ہے ارسل حیدر۔ اڄ چاچے اسلم ہوݨی نال ملاقات کیتی سے تے انہاں دا روز ویڈیو ݙیہدے سے تے ساکوں ٻہوں اچھا لڳدے۔ اساں آکھے چاچے کوں بھئی ساکوں ٹائم ݙیو تے اساں تہاݙی ریکارڈنگ کریں اپݨے چینل تے ݙیوں تے ساکوں تے ٻہوں اچھا لڳدے، اساں تاں انہاں دے فین ہیسے۔ ہݨ ݙیکھسو ساݙے چینل دے اتے چاچے ہوݨی تساں ݙیہدے وے، فین بݨدے وے، نہیں وے بݨدے۔ انہاں دے چینل دا ناں ہے اسلم کھوجی نا؟ کھوجی اسلم۔ کھوجی اسلم ہے چاچے ہوݨی دے چینل دا ناں۔ تے اساں آکھیا بھئی اساں وی ٻٹاں لؤں انہیں نال تے انہیں شغلی ڳالھیں سݨوں، پیاریاں ڳالھیں سݨوں۔ کیا حال ہے چاچا؟ ٹھیک ہیوے؟ اللہ دی رحمت۔ ٹھیک ہے؟ دعا ہووے۔ تے کیویں گزردی پئی ہے؟ بہترین، دعا ہووے تہاݙی، چنڳے بندے دی تے زندگی چنڳی گزردی ہے۔ اچھا چاچا، ولا ساکوں کجھ زندگی دیاں ڳالھیں ݙساؤ کہ روزمرہ زندگی تے ساکوں کیا کرݨا چاہیدا ہے؟ دوستو، میں نال تھی آواں، ذرا حقہ پیندا ٻیٹھا ہمی، پرے ٻیٹھا ہمی۔ دوستو، او وقت ہا جݙݨ یوٹیوب چینل بݨیے، میکوں بعد وچ پتہ لڳے، اوں ویلے لوک شودے ݙیہدے ہن، ہر انسان کشمکش دا مبتلا ہے، جیویں پریشان ہن، حالات ہن ایہو جئے۔ ہیں یوٹیوب چینل دے اتے تساں ݙٹھا ہوسی، جیرھے پیاریاں پیاریاں ڳالھیں، چنڳے چنڳے، جیویں اے ٻیٹھن ارسلان خان، چنڳیاں چنڳیاں ڳالھیں، پیاریاں پیاریاں، انہیں دے چینل کوں تساں وزٹ کرو، کہیں جاہ دے اتے غلط ویڈیو تہاکوں ݙسے تے تساں ݙیکھو ہی نہ چینل، کتھائیں غلط ویڈیو نہ ہوسی، کتھائیں۔ جیرھا غلط ویڈیو تساں ݙیہدو، زور لیندو، اچھے انسان دیاں ڳالھیں سݨیاں کرو، ویڈیو ݙٹھا کرو۔ غلط ہے سئیں؟ جی ہاں، جی ہاں، بالکل۔ کیونکہ حالات ایہو جئے ہن تے تساں کوں اساں خوش کرݨ دی کوشش کریں جتھائیں دوست ہن۔ ٹھیک ہے، پچھے باقی زندگی دیاں ڳالھیں ہن، کوئی پتہ کائنی کس ٹائم چلی ونڄے۔ ہیں ڳالھوں اساں توں ساݙے منہ کنوں غلط ڳالھ کہیں دے خلاف تنقید آلی نہ نکلے جو کہیں دا دل ݙکھے۔ یقین آوے کہیں دا دل ݙکھے، میݙا اپݨا ہاں ݙکھݨ پئے ویندے، میݙے کنوں کوئی غلط ڳالھ تھی ونڄے۔ صحیح ہے۔ چاہے جینجھا بندہ ہی ہووے، کہیں ویلے کاوڑ کنوں، کوئی غصے کنوں۔ اڳلے ݙیہاڑے میں ہک بندے نال ایویں الوائمی، سلام ولائمی، تے او شاید اپݨی پریشانی وچ مبتلا ہا، شودا ہا غریب۔ تے میں زندگی وچ اتنی غریب ہاں، یعنی کہ میں اونکوں اگر چاٹ جو مار ݙیواں، میݙے کنوں کوئی پچھے نہ ہا کیوں ماری ہئی۔ صحیح ہے۔ تے یا میں اونکوں کجھ ہی آکھاں ہا۔ میکوں پیا آہدے وت گودا ڳٹے پیندیں۔ میں آکھیا وے خیر ہے، میں تے تیں نال الویندا پیاں۔ تے لوک لوہندے میݙے الواوݨ واسطے، چاچا اسلم ٻیلی، چاچا کھوجی ٻٹاں لاوے ہا، ݙیکھو اے ملݨ آئے ٻیٹھن دفتر۔ لوک لوہندے۔ جی ہاں، میں انہاں ویڈیو ٻہوں دلچسپی نال سݨدا، بہترین ویڈیو، زبردست۔ اچھا، پیاریاں ڳالھیں۔ میں اوندے نال تھوڑا جیہاں غصے آیا، غصے آلیاں ڳالھیں کیتے میں تھوڑے جیہاں، تے غصے آوݨ دے بعد غصے ایں آیا میں کہ میں تیں نال الیندا پیاں، ہک ٻیا بندہ کھڑا، اونکوں آکھے میں، ٻئے بندے ولا اونکوں ذرا دڑک دٻا ݙتے، میں کہ چھوڑ چھوڑ، کجھ نہ آکھ، پتہ کینجھے خیال وچ ہے۔ اچھا، میں ترائے ݙینہہ کائنی تھئے، میں کہ ترائے ݙینہہ جیڑھا بندہ کہیں دے اتے غصے رہ ونڄے یا او یا او، تے او مسلمان نہیں ہوندا۔ میں ولا جیڑھا میکوں بائی چانس مل ڳئے تے میں اونکوں درکائے، موٹر سائیکل پچھوں مل ڳیا، میں کہتا کھڑی بریک لاویں، بریک لئی سی۔ میں کہ آ گلا پا۔ کیوں وت خیر تے؟ میکوں پیا آہدے، میں کہ اوں ݙیہاڑے متاں شاید میݙے کنوں کوئی غلطی وچ ڳالھ غلط نکل ڳئی ہووے۔ گلا پا، اڄ ݙوجھی ݙینہوار ہے، ترائے ݙینہہ نہ تھیون۔ تے ہیں ڳالھوں دوستو کہیں نال اڄ رنجش تھی ونڄے، جلدی جلدی کوشش کیتی کرو ملݨ۔ میݙے دل وچ کشا کائنا ہئی، میں کہ متاں ہوندے دل وچ کشا ہووے۔ صحیح ہے۔ زندگی دا کوئی پتہ کائنی۔ دوستو، اگر تہاکوں ساݙی اگر ویڈیو اچھی لڳے تو تساں ساݙے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو تے ساݙی ویڈیو کوں شیئر کرو تے چاچے اسلم صاحب دے چینل کوں سبسکرائب کرݨ نہ بھلائے۔ انہاں دے چینل دا ناں اسلم کھوجی ہے۔ بڑیاں بہترین زبردست فنی ڳالھیں کریندن، بہترین زندگی دے حالات دے نال ٻہوں اچھیاں ڳالھیں کریندن۔ تساں انہاں دے چینل کوں لائک دوستو، اے بھتریجا میݙا آہدا پئے، چاچے اسلم دے چینل کوں ٻیلی سبسکرائب کرائے۔ لیکن میں آکھݨ سٹ گھتے ایں، میں کہ متاں آہدے ہن سبسکرائب کیتی تے پیوں، ولا ولا کیوں آہدا پئے؟ تے میں نمی آہدا، بس محبتاں ݙسن تہاکوں میݙیاں تے میݙے چینل کوں ڳالھیں اچھیاں لڳن تاں ضرور کرائے۔ جی ہاں۔ نہ لڳن تہاݙی مرضی ہے۔ تے میݙے چینل دا ناں کھوجی اسلم ہے۔ ٹھیک۔ مہربانی چاچا، تساں ساکوں ٹائم ݙتے وے۔ کوئی ڳالھ نہیں بھرا، او بھی اتنا جی، اساں چاچا اسلم کولوں سپیشل ٹائم کیتے، ولا اساں کہ اساں وی اپݨی انہاں نال ویڈیو بݨا تے اپݨے چینل تے ساکوں ݙیندے ہیں۔ ٹھیک ہے، پچھے ٹھیک ہے دوستو، دعا کرائے، اساں تہاݙے واسطے دعا کریندے ٻیٹھوں۔ جے دیس پردیس والے دوست جتھاں وسدے پئن، میݙیاں بھیݨیں ہن، میݙیاں میریں ہن، کوئی ݙیہدیاں پئن پروگرام، میں ساریاں کیتے دعا کریندا پیاں۔ اللہ پاک ہر مسلمان دے دلی خواہش نیک جیڑھی ہے پوری کرے۔ میں دعا منگدا پیاں، انشاءاللہ میݙی دعا قبول ہی تھیسی۔ جیڑھا سچی دل نال کوئی مراد پاتی کھڑا ہوسی، اوندی قبول تھیسی انشاءاللہ۔ کھوجی اسلم کوں یاد کریسو، بھئی ایندی دعا لڳی ہے انشاءاللہ۔ اڄ میں دعا کریندا پیاں تے انہیں دیاں دلی مراداں پوریاں تھیسن انشاءاللہ۔ اگر کہیں دا دل ݙکھائی ودا ہو، مراداں پوریاں نہیں تھیندیاں، میں پہلے اوکوں مناؤ، پتہ ہے ہوندی وجہ کنوں مراداں پوریاں نہ تھیندیاں پیاں ہوون۔ تساں مناؤ کہیں کوں دا دل ݙکھائی ودا ہو تے، اے میݙی گزارش ہی ہے۔ ٹھیک ہے، کہیں کوں رنج کرݨ، ایویں سمجھ اللہ پاک کوں رنج کرݨ ہے، کہیں انسان دا دل ݙکھاوݨ۔ یقین آوے، ہر انسان دے دل وچ خدا وسدے، تساں ایں نہ کیتا کرو۔